إذا دخل في الخطبة من الكلام ما لا يليق بالخطبة، دخل شي حاجة أجنبية عن الخطبة، كأن مثلا سب من لا يجوز له سبه، أو بدا كيكبر بشي واحد اللي ما يعني شي واحد ما يستحقش، شي واحد من الفسقة، أو أنه يتحدث عن حزب معين يريد أن هذا الحزب يكون ضد الحزب الآخر، أو أن يتحدث عن شيء لا يعني الناس في دينهم، عندئذ يفقد الصفة التي من أجلها أكرمه الله تعالى وأعطاه هذا التشريف والتعظيم، ويصير الاستماع إليه استماعا غير واجب، وكيصير الكلام ديالو كله لغو في لغو. وقد روي أن بعض فقهاء التابعين منهم سعيد بن جبير والنخعي والشعبي كانوا يتحدثون والحجاج بن يوسف يخطب. هذه ثلاثة الفقهاء، سعيد بن جبير والنخعي والشعبي، هذول كلهم كبار الأئمة والفقهاء ديال التابعين. التابعين هما ما معنى التابعين؟ هم تلامذة الصحابة. تسمعوا التابعين بإحسانهم التلاميذ الطلبة الذين جالسوا ودارسوا أصحاب النبي صلى الله عليه وسلم، أن النبي صلى الله عليه وسلم والصحابة والتابعين وأتباع التابعين كانوا يتحدثون والحجاج يخطب. الحجاج الظالم السفاح الذي قتل سعيد بن جبير، واللي قتلوا بعد هذا، يكفي هذا عند الله، يكفي شرا عند الله أنه قتل سعيد بن جبير. كانوا يتحدثون والحجاج يخطب ويقولون ما أمرنا أن ننصت لهذا. شي واحد علاش ما كتصنتوش؟ ماشي هذا غير كان حاضرين بصف. نعم. إذا المسألة إذا شي واحد خطب يوم الجمعة، حضر الإنسان خطبة الجمعة والخطبة تتحدث عن شيء ما فيه ذكر الله وإنما فيه ذكر الأشخاص أو تصفية حسابات، من الاحتياط الأحوط أن يعيد الإنسان جمعته. واضح؟ الطريقة ظهرا ولا لا يصليها ظهرا طبعا، يصليها ظهرا أحوط له، خير له. Parmi les erreurs à éviter également donc, le jour du sermon du vendredi, c'est l'accueil du prédicateur qui doit être accueilli de face. Donc, quand l'imam rentre, comme cité dans le hadith du prophète sallallahu alayhi wa sallam, quand l'imam rentre dans la mosquée, faites-lui un accueil de face, regardez-le, écoutez-le jusqu'à la fin donc, du hadith. Donc on doit accueillir l'imam de face, sauf pour celui qui a un empêchement valide. Donc là, quand le prédicateur en fait monte sur le chair, donc là il faudrait bien évidemment que les gens changent de position et se mettent, ce qui est logique, se mettent en fait en face de la qibla. Le serment est celui dans lequel, le sermon du vendredi, c'est celui dans lequel il n'y a pas de règlement de compte. Comme cité donc, tout à l'heure dans le hadith du prophète sallallahu alayhi wa sallam, le prophète nous dit assister au rappel. Donc ça doit être un rappel bien évidemment de la parole de Dieu et celle de son prophète sallallahu alayhi wa sallam. Le shir, c'est-à-dire le minbar, ne doit en aucun cas être utilisé pour lancer des reproches ou diriger vers quelqu'un, car ceci peut être considéré comme un péché capital. L'imam ou le prédicateur ne doit en aucun cas sortir du contexte du rappel. Et si c'est le cas, notre imam nous dit donc ça consiste, c'est un danger en fait pour, bien évidemment, celui qui assiste à cette prière-là. Et le mieux, bien évidemment, c'est lors de son retour, donc de refaire donc cette prière-là, donc c'est la prière du vendredi, mais la refaire donc d'une façon comme si c'était donc la prière de Dor, tout simplement pour donc pour ne pas en fait pour que le sermon pour que la prière soit validée tout simplement. نختموا واحد المسألة بالنسبة للجمعة، موضوع الجمعة نختموا بهذه المسألة، هذه من الأسئلة اللي كيطرحوها كثير من الإخوة. وكتلاحظوا هذا الخطأ أن يوم الجمعة الخطبة تقام وشي واحد كيدخل يقول السلام عليكم، كتسمعوا هادشي؟ أنا اللي هنا كنشوف هاد الناس اللي السلام عليكم ورحمة الله وبركاته، كتعرفوا بأنه أدنى تشويش، إذا شي واحد سلم أو كان أدنى تشويش هذا يقطع حبل التفكير. يعني شي واحد تكلم أو وقعت شي حاجة، هذا كيضيع على خطبة الجمعة، كيضيع لها
الخشوع ديالها والبركة ديالها، وربما كيكون شي فكرة في رأس الإمام حتى هي كتمشي يقطع حبل التفكير. ولهذا الخطبة تحتاج إلى سكينة ووقار وتركيز، لا من المتكلم ولا من المستمع. ولهذا يحرم السلام من الداخل وقت الخطبة على الجالسين، لما يدخل ما كاين لا السلام عليكم ولا لا سلام ولا كلام. ويحرم عليهم الرد ولو بالإشارة، ولا يجوز لأحد أن يشير على المتكلم، وهذاك اللي كيتكلم لا تقول له اسكت. ولا يجوز لأحد أن يشير على المتكلم بالسكوت، لا بالكلام ولا بالإشارة. ولا أن يشمت عاطسا، لعموم الأمر بالإنصات في حديث: إذا قلت لصاحبك يوم الجمعة أنصت والإمام يخطب فقد لغوت. وما تكتب الفقه المالكي أو الشافعي، الفقه القديم طبعا، مدونات، كان باقي ما ظهرش تليفون بورطابل، وإلا كان زادوا: ويحرم كتابة الميساج أو تتبع الميساج، قراءة الاطلاع على الميساج، هذا لم يكن موجودا في ذلك الزمان، وهذا يقاس عليه. ويجوز للجالس أن يذكر الله وقت الخطبة، كأن يحمد الله إذا عطس، أو يهلل أو يكبر، أو يصلي على رسول الله صلى الله عليه وسلم عند ذكر الله تعالى وذكر رسوله صلى الله عليه وسلم، أو أن يؤمن عند الدعاء، أو أن يتعوذ من النار، أو يسأل الله الجنة. ولكن كل ذلك، هذا هو سؤال الأخ مصطفى أمس، ولكن كل ذلك سرا في نفسه، سرا ولا يجهر به. هذا فقه مالكي. وبذلك يعلم أن ما يفعله الناس من رفع أصواتهم بالتأمين عندما يدعو الإمام في آخر الخطبة هو مخالف لما يجب من الإنصات وترك الكلام. لما نأمنون نؤمن، نقول آمين بالسر، آمين آمين، وليس برفع الأصوات كأننا في التلبية. قال ابن حبيب، وهذا من علماء المالكية السادة المالكية: ليس من السنة أن ترفع الأيدي بالدعاء عقب الخطبة إلا لخوف عدو أو قحط أو أمر ينوب، فلا بأس بأمر الإمام له بذلك. لما كتكون شي مصيبة أصابت الناس وشي نازلة نزلت، عندئذ الإمام يرفع يديه، والجماعة أيضا ترفع يديها، ترفع الأيدي أيضا. نعم. Parmi les erreurs lors du sermon de vendredi, donc c'est le fait de certaines personnes en fait qui arrivent en retard, que le sermon a démarré et commencent à saluer à haute voix. Donc c'est quelque chose donc à éviter. Donc quel que soit, ce qu'il faudrait savoir, que quel que soit donc l'événement perturbateur, minime soit-il, il peut conduire donc à la distraction des idées et parfois au trou de mémoire donc de celui qui est en train de prêcher tout simplement. Donc c'est quelque chose donc d'interdit, le fait donc de saluer à haute voix, donc le fait de parler, comme ça a été cité dans le hadith du prophète sallallahu alayhi wa sallam, ça annule totalement donc la récompense du vendredi. Également donc le fait de faire un signe à celui donc qui parle, donc ou tout simplement donc dire donc répondre à celui qui éternue. Donc c'est des choses à ne pas faire. Même la signalétique, même la mimique en fait est interdite. D'autres choses qui sont parfois donc autorisées à condition que ce soit donc à basse voix, à savoir le fait de citer Allah, le fait de citer le prophète sallallahu alayhi wa sallam, faire la prière sur le prophète sallallahu alayhi wa sallam, donc à vraiment sans bouger les lèvres. Et également donc quand l'imam est en train de faire des invocations, des du'a, ou quand il cite le nom du prophète sallallahu alayhi wa sallam, c'est des choses bien évidemment. Donc on peut saluer le prophèt sallallahu alayhi wa sallam, faire un salat sur le prophète sallallahu alayhi wa sallam, à condition qu'on le fasse à basse voix, sans bouger les lèvres. Et également donc le fait donc d'invoquer Allah subhanahu wa ta'ala, quand l'imam commence à invoquer Allah, donc nous n'avons pas le droit, ou plutôt nous c'est autorisé à condition de ne pas dire amin à haute voix, sauf dans le cas bien évidemment où l'événement est majeur, et là à ce moment-là donc l'imam lève ses bras et lève ses mains, et également donc les personnes présentes donc à la mosquée lèvent également pour dire amin quand l'événement est majeur, et cela bien évidemment sera indiqué par les imams. أمس سألنا الأخ الحاج بوشتا عن هل يجوز لمن تيمم
لصلاة أن يصلي الصلاة الأخرى بنفس التيمم؟ عقلت على السؤال؟ نعم. إذا الجواب كان هو أن كل صلاة نتيمم لها، هذا هو الراجح عند العلماء والأحوط، وإن كانت كاين آراء أخرى في المذاهب الأخرى. لكن بالنسبة لصلاة الجنازة مثلا، صلى الأخ مثلا بالتيمم صلاة الجمعة بالتيمم بالنسبة للإخوة اللي هم عندهم أعذار، ثم بعد الجمعة كانت عند صلاة الجنازة، هل يتيمم مرة أخرى؟ لا. أو صلى العشاء وأراد أن يصلي الشفع والوتر، هل يصلي بتيمم واحد؟ نعم. يعني النوافل اللي كتجي مباشرة متصلة بالفرض هذه قبل ما نعاودوا التيمم. إذا الشرط هو ايش؟ هو الاتصال، ما تكونش واحد الوقت طويل صلينا مثلا صلينا الفرض ومن بعد بغينا نصليو بعض النوافل. الجنازة هي نافلة، كل من غير الصلوات الخمس كل هذه نوافل، حتى العيد نافلة ولكنه مؤكد. صلاة الاستسقاء، صلاة الكسوف، صلاة الخسوف، صلاة الحاجة، صلاة الاستخارة، هذه كلها نوافل المكتوبة ترى معروفة. طيب، إذا يجوز لمن تيمم لصلاة الفرض أن يصلي بعد الفريضة الجنازة والسنن والنوافل من دون إعادة، بشرط قلنا الشرط هو الاتصال وعدم الفصل الطويل، ما يكونش واحد الوقت طويل. Concernant la question qui concerne les ablutions sèches, il faudrait savoir que, bien évidemment, donc les ablutions sèches, on doit les faire en tayammum. Les ablutions sèches doivent être faites donc, pour chaque prière obligatoire. Pour chaque prière obligatoire, on est dans l'obligation de faire les ablutions sèches pour les personnes, bien évidemment, qui ont une raison valide. Si la prière obligatoire, donc dans le cas où la prière obligatoire est suivie par une prière surrogatoire, tout de suite après, la seule condition c'est qu'il y ait cette continuité. Donc là, on peut en fait, voilà, donc on peut faire donc la prière avec une seule ablution sèche, c'est-à-dire à condition, par exemple, l'exemple qui a été cité par notre imam, si voilà, on a fait donc une prière obligatoire, et par la suite il y avait donc une prière donc mortuaire, donc ça va de janaza, donc là bien évidemment on ne refait pas l'ablution sèche pour cette prière surrogatoire. Et également notre imam nous rappelle également donc juste après la prière de l'Isha, si la personne a fait donc pour une raison valide donc les ablutions sèches pour la prière de l'Isha et tout de suite il voulait donc prier chef les dernières prières, donc là bien évidemment pour clôturer sa journée de prière, donc là il peut bien évidemment tout simplement donc prier tout de suite après sans refaire plutôt les ablutions sèches. شي واحد بغى يصلي العشاء وصلى قرأ الفاتحة وقرأ قل هو الله أحد في الركعة الأولى وزاد معها قل أعوذ برب الفلق، هل يجوز أم لا؟ يجمع السورتين في ركعة واحدة، يجوز أو لا يجوز؟ يجوز. طيب في الركعة الثانية قرأ غير بسورة واحدة، هذا يجوز لأن كثير من الناس كيحصل لهم هذا، لكن الأفضل شو؟ سورة واحدة. الأفضل هذا هو، علاش نقول الأفضل؟ لأن هذا هو الغالب من فعل النبي صلى الله عليه وسلم. ولهذا كتشوفوا الأئمة كيقرأوا سورة واحدة إذا زلزلت صافي يقول الله أكبر، ولكن من حين لآخر يمكن الجمع بين إذا زلزلت وزيد معها القارعة مثلا، لا هذا يجوز، لكن ما يكونش هو الغالب، ما يكونش هو العادة ديالنا. فدائما نرجع إلى العادة، بحال مثلا الوضوء 3 الغرفات، واضح؟ كنغرفوا شحال الغرفات؟ 3. لكن لو أراد الإنسان أنه يدير غير غرفتان فقط، 2 ديال الغرفات، يجوز أو لا يجوز؟ يجوز. غرفة واحدة تجوز ولا لا؟ نعم. 4 لا. فمن زاد فقد أساء وظلم. النقص يجوز، وخصوصا إذا كان الإنسان في وقت ضرورة أو حاجة، لكن ما خصوش يكون هذا هو العادة، واضح؟ العادة هي 3 غرفات، هذا هو المقصود من هذا الكلام. المداومة مثلا قرأنا في الركعة الأولى في صلاة العشاء قل هو الفاتحة وقل هو الله أحد، والثانية عود الفاتحة وقل هو الله أحد، يجوز أو لا يجوز؟ يجوز، لكن ما خصوش يكون دائما. لو كان الإنسان عنده حب لهذه الصورة يحبها، ما باغيش يتفك منها، عنده علاقة خاصة مع هذه الصورة، صحبة مع هذه الصورة، فلا شيء في ذلك. فقد كان أحد الصحابة رضي الله عنهم كل ما يقرأ يرجع يقول الله أحد. كان الرسول عليه الصلاة والسلام
شكاه إلى النبي صلى الله عليه وسلم. هذا إمام قباء، إمام مسجد قباء، فدهن عند الرسول عليه الصلاة والسلام فقال له: ما يحملك على لزوم هذه السورة في كل ركعة؟ لماذا تقرأ بها في كل ركعة؟ فقال: يا رسول الله إني أحبها. قال: حبك إياها أدخلك الجنة. هذا نختم إن شاء الله بهذا السؤال أو هذه المسألة، ثم نترك الترجمة إن شاء الله ونختم المجلس. هذا السهو يتكرر كثيرا، وهو السهو عن الجلوس للتشهد الأول. صلينا العشاء، دخول مثال بالعشاء، صلينا العشاء، الركعة الأولى بالفاتحة والسورة، الثانية بالفاتحة والسورة جهرا طبعا. لما الإمام سجد أو المأموم، بدل أنه يجلس باش يتشهد التشهد الوسطى أو التشهد الأول، قام إلى الركعة الثالثة. طيب، هنا كاين واحد التفصيل اللي نحتاج إلى تبيينه إن شاء الله. إذا هذا الإنسان إماما كان أو مأموما، إذا لم يفارق الأرض بيديه وركبتيه، كان باقي ما فارقش الأرض بيديه وركبتيه، هذا يرجع للجلوس إلى التشهد. فإذا ولا شيء عليه، يعني ما عليه لا سجود قبلي ولا بعدي. فإذا فارق الأرض بركبتيه ويديه واستقل قائما، قرب يوصل، هنا ما يمكنش ينتقل من ركن من فرض إلى